جناب حکیم بابا خدا بخش سرکار، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے بابا جی، ہک ڳالھ پچھݨی ہئی، ہر میڈیکل سٹور دے اُتے ویگرا گولی وکدی پئی ہے، مردانہ طاقت واسطے لوک بڑے شوق نال کھاندن۔ سلڈینافل سائٹریٹ اوندا فارمولا ہے، جیڑھا کھاندے ساری رات کماندے، ولدے جیڑھے منہ لٹکائی ودا ہوندے۔ بابا جی، اے ݙساؤ بھئی حکمت دے مطابق تساں کیونکہ ٻہوں پراݨے حکیم ہو، بڑی دنیا تہاݙی تابعدار ہے ایں حوالے نال، بے اولادی دا علاج کریندے ہو، مردانہ کمزوری دا کامیاب علاج کریندے وے۔ اے ݙسو بھئی ویگرا گولی فائدہ مند ہے، نقصان دہ ہے، اے کیا ہے، کیا بلا ہے؟ ایندے متعلق تہاݙی ذاتی رائے کیا ہے؟ ول بسم اللہ الرحمن الرحیم۔ پوزیشن ہے جو میکوں ول ڳالھ توڑ توڑی صحیح کرݨ ݙیو۔ کرو۔ پوزیشن اے ہے کہ بھئی اے جیڑھی ویگرا گولی آکھی وے نا، جی ہاں۔ میں پاکستان کوں ہی ظاہری طور تے اعلان کرنا، ٻئے ملکاں کوں ہی۔ ٹھیک ہے۔ گزارش اے ہے، میݙے تجربے چ اے ہے کہ جیڑھا مرد ویگرا گولی کھاندے، جی ہاں۔ تے کندھی لبھی کھڑی اچی کریندے، جی ہاں۔ او کندھی کوں ہتھ لیندے کھڑا۔ جی ہاں۔ او کندھی دے اثرات تے نقصان تھی ویندن کہ اوندے اندر جیڑھا مقصد ہے ٻال گھونسلہ بݨیندے، ٻال ڄمدے، ٻچے ڄمدن والھیں چوں۔ پہلے تاں او ٻال جیڑھے ہن انڈے چ مر ویندن۔ ٹھیک ہے۔ اگر انڈے چوں اڳاں نکل ونڄن تے او اڳاں مر ویندن حمل اچ۔ ٹھیک۔ اگر حمل وضع تھی ونڄے تے کھیر پیندے ہوئے مر ویندن۔ ٹھیک ہے۔ اگر کھیر پیندے ہوئے بچ ونڄن، جی۔ تو 5، 10، 15، 16 سال تک او ٻال مر ویندے۔ ٹھیک ہے۔ اوکوں خطرہ ہوندے، نقصان ہوندے اوکوں۔ ٹھیک ہے۔ اوندے دل کوں نقصان ہوندے، اوندے بھیجے کوں نقصان ہوندے، اوندے دماغ کوں نقصان ہوندے۔ ٹھیک۔ لہذا جیڑھا مرد کھاندا ودے، جی۔ اوندا ستیاناس تھی ویندے۔ ٹھیک ہے۔ جیڑھی عورت استعمال کریندے، جیڑھی مائی کوں مقصد ہے جو بھئی مقصد ہے ویگرا کھا کے تے ݙیدھے چا، جی۔ اوندے ستیاناس تھی ویندے۔ ٹھیک ہے۔ لہذا اے ویگرا جیڑھا ہے بہت خطرناک چیز ہے۔ ٹھیک ہے۔ جیڑھا میڈیکل ہال دے اگر میری حکومت ہووے ہا، جی ہاں۔ تے میں میڈیکل ہال آلیاں کوں ڈھک ݙیواں۔ ٹھیک ہے۔ اور اگر جیڑھا بݨیندے، میں اوکوں جیل بھیج ݙیواں۔ ٹھیک ہے۔ میں بے وس ہاں، میں فقیر قسم دا آدمی ہاں۔ جی ہاں۔ میݙی ڳالھ کوئی سݨدا نہیں۔ ٹھیک ہے۔ اس واسطے حکومت کمزور ہے۔ جی ہاں۔ ہیں واسطے مقصد ہے پیسے ہر ویلے حکومت کول کائنی۔ جی ہاں۔ ساݙا ملک غریب تھی ڳئے۔ ٹھیک ہے۔ اگر میݙا مشورہ گھنن نا، جی ہاں۔ تے ساݙا ملک ہک ݙو سال وچ امیر تھی ونڄے ہا۔ ٹھیک۔ اے امیر تھیوݨ دے ایہا غلطیاں ہن وچ وچ ناقص چیزاں۔ عرض ہے جو اگر دوائی کھاوݨی ہے، مرد آکھے بھئی میں مرد ہوواں۔ جی ہاں۔ تے اوندے واسطے اے ہے کہ میݙا پتر ہے، اونکوں میں دوائیاں لکھ کے ݙتیاں ہوئن۔ ٹھیک ہے۔ سمجھا کے ݙتیاں ہوئن، بݨیندے۔ ٹھیک ہے۔ تے مہینہ ݙو ترے کھاسی، او دوائی ٹھیک تھی ویسی۔ اوندا فون نمبر ہے ملک شہزاد احمد، چاہ داد آلا، موضع شاہ پور ابھا۔ فون نمبر ہے تحصیل شجاع آباد، ضلع ملتان۔ تے فون نمبر ہے اوندا 0300 7323082۔ ٹھیک ہے۔ ایندے نال رابطہ کریسن، کوئی ضرورت نہیں، دیسی دوائیاں کھاون آرام نال۔ کہیں ٻئے حکیم کول ملدن، دیسی تے کھاون، ویگرا نہ کھاون۔ ٹھیک، ٹھیک۔ خطرناک چیز ہے۔ ٹھیک ہے۔ اے بندے دا دماغ ہی خراب تھی ویندے، جیڑھا بندہ پھٹے تے ڳیا ٻیٹھے، جیڑھا کرسی تے ڳیا ٻیٹھے، او آہدے میں وزیر ہاں، میں فلاݨا ہاں۔ اوندا چیتا رل ویندے، ملک کوں غریب کر ݙیندے۔ ٹھیک ہے۔ خرچے کر کر کے۔ ٹھیک ہے۔ بچاؤ ملک کوں، بچاؤ۔ ٹھیک ہے۔ سارے ملک جیڑھے نا آپت تے نہ لڑو، آپت تے راضی نامہ کرو۔ ٹھیک ہے۔ اے ویگرا خراب کیتی کھڑے۔ ٹھیک ہے۔ جنگوں دے شرارتاں تھیاں کھڑین۔ Okay, okay.